Bismillahirrahmanirrahim. El mef'ulu bihi. Tamam. Tamam. Mef'ulu bihi dibêje ve huve mef'ulu bihi mewaqi aleyh fi'lul faali. Ê ku waqê serê bîye fi'la faali ke darabtu zeyden. Way darabtu waqê ser zeydê bîye. Evet. Hâzel hadd İbnül Hacib rahimehullah. Ev tarîfa İbn Hacib e. Ve qed ustuşkile îca hatiye îhtîraskirin. Bi qewl yanî gotina muşkile nayê fêmê. Bi qewl ke ma darabtu zeyden. Dibê tu ê waqê serê dibe fi'la faali. Dibê ma darabtu zeyden min zeydê nexist. Evet. Ka fi'l çawa fi'la faali waqê serê dibe. Wela tadrib zeyden zeydê nexe. Ve fi'l waqi nabe. Evet. Ve ecabe îca wî bi xwe cewab daye bi enne murade bi luku'i gotiye gaye men bê fi'la faali waqê serê dibe yanî tealluquhu tamam yanî tealluqa fi'lê bîma tewerê yanî bûyî mef'ûlî ku la yuqelu fi'l nayê tesewwur kirin illa bî ancax bûyî. Evet. Tamam yanî teal yanî ku em bê fi'la faali waqê yanî fi'l bê wî nayê tesewwur kirin. Ê ne lêxistina zeydê jî bê zeyd tê tesewwur kirin. Ne lêxistina wî jî bê wî nayê tesewwur kirin. Evet. Yani ne mana wî gerek bil fi'l waqê serê de. Yani bê wî nayê tesewwur kirin. Tamam. Yani tealluqu bima tealluqa fi'lê bi tişkî yani mef'ulekî la yuqelu ku ew fi'l nayê tesewwur illa bi ancak bi mef'ul. Tamam. Mesela ela yura enne zeyden fil mithaleyn mütealliqun bi darabe. Darabe girtiye yani erê yani erê xwe darabe girtiye ê dara teaqqula darabe bê wî nayê mülaheze kirin. Evet. Ve inne darabe yetevakkaf aleyhi. Mesela yani tealluqa wî fi'lê bi failê bi şeklek were ku ku ew fi'l nayê tesewwur ancak bi wî mef'ûlî. Evet. Tamam. Ê darabe jî fêma wî balê ser ew ê. Base zeydê. Ew ala maqam maqamehu ya tişê ku xamed maqamê zeydê de min mütealliqat ji mütealliqatê dinê. Tamam. Ve minhu el münada. Ji mef'ûlû bihi münada. Evet. Yani münada ji mef'ûlû bihi ku hesfa amlî wacibe û qiyasî. Tamam. Evet. Ey min el mef'ûlû bihi el münada. وذلك مبتدا مبتدا تقدير مرفوع منه خبره يعني Evet. نوري Evet. وذلك لأن قولك يا عبد الله وقت يا عبد الله أصل أدعو عبد الله يعني عبد الله مفعول أدعو Evet. فحذف الفعل فعل شيء عسبي أنيبت عنه يا كتشنا وإنما ينسب من هذا أنجح منصوبا مضافا حال كونك مضاف به وكيا عبد الله Evet. أو شبيها بالمضاف شوي مضاف به نزري مضاف شوي مضاف تشتكيش تمام معنا بيبز القيبه تشتكيش تمام بونا معنا شو مرفوع بيبه شو منصوب بيبه شو جار مجرور تعقيب بيبه. Tamam. Mesela حسن وجهه وجهه فعليه حسنا يا حسن صفة مشبهة Evet. حسن شو مضافة فتشكي تنبونا معنى بيف ذاقي ومرفوع به Evet. يا طالعا جبلا طالعا شو مضافة چون تشتمونا معنى بيف ذاقية مفعول به جبلا Evet. يا رفيقا بالعباد شو مضافة رفيقا شما تشكي تنبونا معنى بيف ذاقية مجرور به Evet. تلقي به أو نكيلة وقو أنجح منصوب به حال كون يكون مضاف به يا نكيلة به نكيلة غير مقصودة نبكي نكيلة مقصودة Evet. كقول أعمى وسكا إيه كورد بيجي يا رجل خذ بيدي يا زلامك زلامه بدسیم گیره هر زلام کی اما وقتی قصد به زلامه کی بلی بش خو به معرفه artık Evet. تقول يا رجل قصد بتاعي بلی به تبقى معرفه وش ذاتا مبني سنة ما يفعل به فهمت Tamam. كيف؟ Evet. يعني أن المنادى إنما ينصب لفظا في ثلاث مسائل المنادى أنجح لفظا منصوب سي مسألة Evet. إحداها أن يكون مضافا غير مضاف به كقولك يا عبد الله كن مضاف به ويا رسول الله Evet. وقول الشاعر ألا يا عباد الله قلبي متيم بأحسن من صلى وأقبحين بعلا دقات بكن يا عباد خدا قلبي معاشقه بيكي كخشكل ميشتكه او ميرويج بيسه تمام Evet. يعني يزو حيران بشرة طيب قلت يا عباد الله طيب منصوبة إيه، مضاف شبه مضاف شيء مضافة طيب منصوبة Evet. الثانية أن يكون شبيه بالمضاف من هذا شبيه مضافة تسمى منصوبة وهو شبيه مضافة ما اتصل به شيء من تمام معناه إيه قيبة بيغتشتك تنبون معنوي وهذا الذي به تمام أذيك تمام بيتشد بإما يكون اسما مرفوعا بنادى أو اسما مفعول بنادى بمقول حسن وجهه Evet. يا يجي كقولك محمودا فعله ده بيفعل محمودا Evet. يا حسن وجهه فعلي حسنا صفة مشبهة يا جميلا فعله فعله فعلي جميلا صفة مشبهة يا كثيرا بره إيه خير بر إيه، مرفوع بكثيرا كثيرا صفة مشبهة Evet. أو منصوبة بشي منصوبة به كقولك يا طالعا جبلا إيه كش جادرتي فجبل مفعول طالعا منصوبة به Evet. أو مخفوضا بخافض متعلق به يا مجيب جارك متعلق بمناضيبه تسمى مضاف شوي مضافي مناضيبه Evet. شوي مضافي كقولك يا رفيقا بالعباد من بالعباد متعلق برفيقنا يا خير من زيد من زيد متعلق بخيرنا أو معطوفا عليه قبل النداء يا تشتكي بالي نداء هات عطف عطف كلمة سر مناضي. وكيا 33. بري 33 بو ابشي مضاف الي حسين. اما Tamam. طيب ما غازي عددناك في رجل سميته بذلك في عند حقي زامك كتاب 33 وتمنى ضاب كيف يشوي مضاف الي حسين. Tamam. الثالثة إيسيا أن يكون نكرة غير مقصودة، يكون نكرة لا مقصودة به. تمام، نكرة به، كقول أعمى يا رجل خذ بيدي، يا دسم كده. Belirsin. وقول الشاعر أيا راكبا إما عرضت فبلغا نداما يمين نجران ألا تلاقيا، يا سوارك سوارا كنت عرضي عرضنا بيجيك فبلغا تبليغ بك بجيجينه نداما يا دوستي من نجران نجراني ألا تلاقيا بيجيك أرتق أوامتنا، يعني أم جشنا مهف جشنا مهف بهفرة تنه. Tamam. تمام. Tamam. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بس Bes. في إدارة بك درنجزات.